ڦاڙڻ پٽيا تون ته روڪ هن کي. هو هيڏي هيڏي هيڏي. اڙي بندوق بندوق ڏيو مان کي بندوق ڏيو. هيڏي ڳالهه ته ٻڌ، پيٽرول وجهايوسين سڃا دانگ، پيٽرول ته ڀرائينس ها ني. وجهايومانس با ڇورا هلي چوري ڪن ٿا الائي ڇا آهي ڪو خبر نٿو پئي اسان کي. ڇورا چوري ٿا ڪن. انهي ڏينهن به اونڌو ڪيون بيٺو هو علي جان جي گاڏيء کي. بس ڇا ڪيان ٿي وئي سڄو. ٿئي ئي نٿو ڪجهه ڀاء هن ۾ ته الائي ڇا آهي. صفا ذرو ئي ڪون ٿس صفا پوء اهڙو ڪو ڏسون ڪو ڇورو ڪو اچي ته هن کي. ڌڪو ڏيانء ڀلا مان. ٿورو ڏي ها. ها ڌڪو ڏيانء. نه ڀاء ٿڪي پوندي ڇڏ. او مولا جٽ موٽر سائيڪل کي گهوڙو ڪيون ٿا وتو هڪڙي منٽ ڇا چئي هي چڪر گول ٿو هڻي ڇا چڪر آ. سائين السلام عليڪم. وعليڪم سلام. خير ته آهي ڀلا هتي بيٺا آهيو فضيلت بيگم سان گڏ. پيٽرول کٽي ويو سائين پيٽرول ڪو ڪڍي ويو پهريون نه ڏٺئي اهي ڪتي واريون ڦيراٽيون کاڌئي ڇا ٿيو ٿي شتي ڪتي کاڌو ٿي ڇا. هن جو پيٽرول ختم ٿي ويو. هن جو ڇو ٿيندو ڀاء هي ڪو انجڻ آهي ڇا ڪو ٽيڪٽر جو. هن جو ٿيو آهي بابا پيٽرول ختم. موٽر سائيڪل جو چئو نه موٽر سائيڪل جو پيٽرول رات ڀرايو آ بس هاڻي ڪو ڪڍي ويو آ الائي ڇا خبر نه پئي آ ڇورا چوري ڪن ٿا هتي. چوري به گهڻي ٿي آ پيٽرول مهانگو ٿيو آ مهانگو ٿي ويو آ پيٽرول سائين بلڪل هاڻي هونء هڪڙي ليٽر ۾ ڪيترو هلي ويندي آ؟ 70 ڪلوميٽر. هيء موٽر سائيڪل سائين هي. اڇا هڪڙي ليٽر ۾ 70 ڪلوميٽر 70 ڪلوميٽر هيڏي موٽر سائيڪل ڇا ٿيو ٿي؟ هي هي اڇا هيء الله والي نابي نه هتي هيڏي هيئن. ڪڏهن وتو هيء؟ ڪڏهن وتو؟ ڪير سائين؟ موٽر سائيڪل. موٽر سائيڪل کي ته کوڙ وقت ٿيو آ خودن کي وٺي ڏنو وري پوء مان هاڻي مان چيو ٿورو چڪر کارايان موسم ڀلو آ ماشاء الله فضيلت کي چڪر کارا. مسئلو ئي ناهي هي پيٽرول کٽ. هيء موٽر سائيڪل ڪڏهن ڪم ايندي تان هيء کڻي وڃو منهنجي فضيلت بيگم کي بيهاريون بيٺا هيء عزت آ پاڙي ۾ سڀ. نه سائين نه اسان پاڻ جو هيء عزت ناهي اسان پنهنجو. توهان کڻي وڃو نه هيء موٽر سائيڪل پوء مان وٺي وٺندم گهرئون توهان جي ڪا ڳالهه ئي ناهي. ڇو سائين زوري ڇو ٿا ڏيو اسان پنهنجي بس وڃون ٿا. سائين پاڙي وارن جو حق. مان کي ئي اڳ ڀرو ڪر ڀلا هيٺ هرائيندو گاڏي مان بيهي بيهي ٿڪجي پئي آهيان هت روڊ تي. ائين ڪيو ڀلا اچو. نه سائين توهان بس ٺيڪ آ پوء هتي مون کي پيٽرول وجهائي ڏيو مان پئسا ڏيانو ٿو. نه نه پئسن جي ڪا ڳالهه ئي ناهي. ڏيانو ٿو. مان پاڻ ئي پيٽرول وجهرايان ٿو توهان جي گهر پڄائي پنهنجي کڻي ويندم اچي. بس صحيح آ سائين وڏي مهرباني اڃا به راڻو راڻي ملڪ ۾ پيو ٿي پاڻ چئي ٿو مان وجهي ڪري پوء ويندم. ها ها ڦيرائي ڦيرائي. ڦيرايون ٿي نه هيڏي. هل اڃا سائين اٿئي ملڪ ۾ ماڻهو وي. ماڻهو هاڻي خيال ڇو نه ڪندو پنهنجو پاڙي جو. خير آهن سائين ماڻهو آهن نه. هڪڙو منٽ ماڻهو ته آهن. وري. ڪاڏي گاڏي ڪايو گهمندا ٿا ٻچي واري چورن تي لٿا واڻي معنيٰ. ڇو ڇا جي چوري آ. هي دڪان جي سامهون گاڏي بيهاري آ ته گاڏي ڪايو نڪتو هليو آيو آهيان 12 ساڻ تي هاڻي اهو تنهنجو عقل آ. بابا الله جو قسم آ مان ته ڇو چوري ڪندس مان ته زندگي چوري نه ڪيو آ. ته پوء هي ڪاڏانهن آئي گاڏي تو وٽ. هي هن مان کي ڏنو ٿي ڀت ڀت وارو. توکي حياء آ ته معنيٰ ٻارن ٻچن سان وڃين ٿو ته اچين بيهي رهيو آهين ته گاڏي چوريء جي آ ڇا جي چوريء جي آ. پنهنجي تي وڃو نه. پنهنجي تي. گاڏي آ دڪان جي سامهون چوري ٿي وئي آ. ڇا جو دڪان جي سامهون آ بابا مان کي هن ڏنو آ مان جو گاڏي ڪاهڻ ويو آ پيٽرول پمپ تي ويو آ پيٽرول وجهائڻ. ڀت ڀت ڏني اٿئي نه گاڏي. سهراب کي. انهي کي مان ها ڏسيس. باقي نه ڇا. تون ته لهو انهي کي ڏس ڇا گاڏي منهنجي آ لهو. ڇا جي گاڏي تنهنجي آ گاڏي تنهنجي آ. مان پوليس گهرائيندمانء هروڀرو ٻارهين بجي جيل ۾ ويندي هليو. ڇو ٻارهين بجي جيل ۾ وينديو ڇا ٿيو ٿي دماغ. گاڏي اسان جي ڪاهي ويو پيٽرول پمپ تي هي مون کي ڏئي ويو ته منهنجي هن جي گاڏي ڪاغذ ڏيکار. پنهنجي گاڏي جو پيٽرول ئي هي ٿو ڪڍي مان کي خبر آ. ڪاغذ ڏيکاريانء. ڪاغذ ڏيکار. هلو اوا هي چور پڪڙيا آهن هي ته اچ هيڏي. ڇا جو چور پڪڙيا آهن هيڏي اچ معتبر آ تون اسان کي گاڏي هو ڪاهي ويو اسان جو. هڪڙو منٽ نه مان انڌو آهيان ڇا ڏسي نه سگهندم ڇا. پويون هوندو آ نمبر ڪار ڪونهي. هوندو آ ته پوء اسان ڏسون ٿا. نمبر ته اهو آ. پوء هاڻي نمبر گهڻو ٿئي؟ بس هاڻي مان کي هن ڏنو آ هاڻي چوري ته هن ڪيو ٿي نه اسان تنهنجو چوري ڪيو بس مان سان گڏ پڙهيو آ بيچ تي ويهندو آ هاڻي تو ملي اسان کي ويو آ. پيٽرول وجهرائي ايندو نه. ڇا جو شرم اسان چور نه آهيون بابا متان دنيا کي ٻڌائين اسان چوري ڪئي. هو موٽي ايندو هن کي حياء وارو آ تيل وجهرائي هي بي حياء آ هن کي شرم ناهي ته ڇا پرايون گاڏيون ڪيو بي حياء ناهي ها ڇا جي ليڊيز هن سان ساڻ آ ٻار ساڻ ٻار ساڻ اسان سان ڪيائين خراب. نه تون ويهه ويهه تون معتبر ٿيو آ ويهه هتي. هڻائي سروٽ اسان سروٽ ڇا هڻيس پادر چوانء ٿي هڻيس پادر. زائفان گڏ نه ٿي ائين وٺي ڪري متان ائين هڻائي نه سروٽ. گاڏي به خراب ڪري ڇڏي اٿو. بس ڏٺئي هي فضيلت آهي هن جو. ها ته مان چيومانء ڇا ان کي گاڏي ڏي پنهنجي وٽ. مان به مان پوليس نه رينجر گهر تي نه چاڙهيومانس ته منهنجو پوء نالو جيڪو آهي نه. اونئن به تنهنجي غريب پيء تي رکجانء. غريب تي ڪا هوندي آ. ها پيء تي تنهنجو نالو ڇو رکان ڪنهن ٻئي تي نه رکان تنهنجو نالو. پيء آ تنهنجو سريلو ان تي به نه رکجي نالو. چڱو آ منهنجو پيء توکان ته چڱو آ. توکان ته چڱو آ. ڪرائي نه ذليل اچي گهٽيء ۾ گرميء ۾ سڙي وئي آن. تون ڪرايو نه ذليل. مان ڪرايو. سيرا سيرا بي بي اسان گڏ پڙهيائون. گڏ پڙهيائون ته پڇا ڪيو ويو آ نه گاڏيء ۾ تيل وجهرائڻ. تو ملي جو مان کي ته رڳو ملي نه. چوري جو گاڏي اسان کي ڏيئي ڪري تون اسان جو گاڏي ڪاهي ٿو وڃي. ايندو گاڏي ڪاهي. اهو ته ايندو. ايندو ڇو نه ويندو ڪاڏي. باقي اسان به ويٺا آهيون جتي در وٺي. ويٺو هج جتي ويٺو هج. تون ڀلي گهر وڃ. مان نه ڇڏيندومانس هي ڏس. ها. معتبر ٿي ويو آهين تون. اسان کي اهو ڪري ٿو. ٻيو خير سائين خوش آهيو ٻيو خير آهي توهان خوش آهيو. ڪٿي ويٺا آهيو ڀلا. هو سائين موٽر سائيڪل ڪاهي ويو آهي اسان جي ڀت ڀت ۾ اسان کي چوري جو موٽر سائيڪل ڏئي اسان جو ڪاهي ويو آهي. هي زال توهان جي جيڪا بيٺي آهي. ها مانجي آهي اها زال. فضيل. اڙي پاڙن پٽيا تون ته آهي روڪ هن کي. هو هيڏي هيڏي هيڏي. اڙي بندوق بندوق ڏيو مان کي بندوق ڏيو.